جلدی کر کوئی تو جلد بھی نہیں ماں ریڑیاں ریڑی نہاتے بھلے 1 2 3 گو کرنا شروع ہوئے. شربداریں احوال کاراں چوش کے شما سرپدے کہ چہ گوستگیں چیزیں ماہا کیچ مکرانہ ہوار سرجمیں بلوچستانہ زور گریں ریاست پاکستان ظالمیں فوج بلوچ پوستگاں گچیں کنگ و شہید کنگائیں ما سرپد بیں کہ ای زور گریں پاکستان بلوچ چوک چینی نوکیں شوربندی چہمیں نوکیں شوربندیہ بلوچ پوستاگ یک رندے پدا زوراں سریگار و بیگواہ کنگ بند دشمن ٹارچر سیلاں لٹکوٹ کنگ بند بلے ای رندی ہمیں پالیسی آرا جتائیں شکلاں کارمرز کنگائیں چوش کے وحدے کہ یک بلوچ پوستگے زوراں سری بیگواہی جیڑائی بیت او آئیے کول آئیے بیگواہی ہلاپا دگ و راہانی سرا درکپی ریاست و آنی ادارانی سرا محلوکی زور سرا دند گڑا بعض وحداں ریاست چہ ہمیش محلوکی رد عمل ترسا ہما کول زوراں سری بیگواہ کتگیں مردماں یلا دند بلے پدا ہمیش گندگ بوگائیں کہ چوشیں جاوراں یلا داتگیں مردماں پدا جتائیں شکلاں ٹارگٹ کنگ و شہید کنگائیں چائشیا ابید پاکستان دیگا کوہنے پالیسی ہم ہستیں کہ بلوچ وانندگیں او زانتکاریں مردماں گچیں بکاں او شہید بکاں ہمیں نوکیں پالیسی ردا تہنا ہمیں گوستگیں دو ماہ تہا چہ 8 گیش بلوچ پوستا شہید کنگ بوتا مردم دوستیں احوال کاراں گوستگیں روچا ہمیں تربت شہرہ زور گریں پاکستان چیریں ادارانی سپاہی گاں بلوچ وانندہ و زانتکاریں پوستاگ اللہ داد واحد ہوٹلا تیر جتگو شہید کتاگ اللہ داد کراچی یونیورسٹی چا بن دفتر یعنی تاریخ تہا گریجویشن کتا او ای وحدہ اسلام آباد ایم پل کنگا بوتا او چرشیا ابید اللہ داد واناگ نوشتکاری رجان کنگو کتاب چاپگ شنکنگے پڑا باسمائیں مردمی بوتاگ داد بلوچ چاگرد وانندہ او سرپدی مردمان چی یکی بوتاگ پمش کا ما سرپد بیں کہ بلوچ دشمن بلوچ چاگرد وانندہ او سرپدی مردمان او پار نکاند وہاں وڑی نہ وڑیا تاوان داند او ہمیں وڑا شہید کاند اللہ داد وڑی وانندہ و سرپدی بلوچ پوستگانی شہید کنگے دشمن مول و مراد ہمیشیں کہ بلوچ چاگرد وانندگیں او زانتکاریں مردمان چے ذبح کنگ بھی او سنٹ کنگ بھی ذمہ واریں احوال کاراں ان گوستگیں 2 ماہ اللہ داد ویلا وار مکران جتا جتائیں دمگاں سرجمیں بلوچستان 8 بلوچ پوستاگ ہمیں وڑا شہید کنگ بوتا کہ آہنی نام چو ای وڑان 30 نومبر 2024 ماں آوارانا فقیر جان سید محمد اسا بلوچ نوردین شہید کنگ بوتگان ای دوئیں بلوچ پوستاگ پاکستان زندانہ بندگ بوتگان فقیر جان 26 دسمبر 2024 و اسا بلوچ 17 فروری 2023 پاکستان ظالمیں فوجا گارو بیگواہ کتن او پدا شہید کتان 27 دسمبر ماں تمپا ظریف عمر یارو بیگواہ کنگ بیت رندہ سک بے دردیا گوں لٹکوٹ کنگ بیت او شہید کنگ بیت ہمیں ڈولا 11 جنوری مگوادرہ زکریہ بلوچ شہید کنگ بیت زکریہ 27 ستمبر 2024 گارو بیگواہ کنگ بوتا او چیریں واداں بندیلا کنگ بوتا او 11 جنوری ٹارگٹ کنگو شہید کنگ بوتا 11 جنوری زہری حزدارا پاکستان
فوجی زوراکی نیاما یک 16 سالی ورنائی شہید کتا ہمیں وڑیں یک دردناکیں ویلے 12 جنوری بوتا ادا افضل منظور 10 دسمبر 2024 پاکستان پوجا چے آفسر تربتا زورن سری گارو بیگوا کتا ہما اولی روچا افضل کول مردم زہرشانی کنگا بوتگان بلے 12 جنوری افضل منظور گو بمبا تراکی نگو شہید کنگ بوتا او ای ویلا رن دشمن پولیس و پوجا بیان داتا کہ افضل منظور بم تراکا شہید کنگ بوتا بلے ای گپا سرجمی کی چائے دیں کہ افضل 10 دسمبر گارو بیگوا کنگ بوتا او پاکستان ٹارچر سیلام بندی بوتا او آئیے کول مردم یک شلا زہرشانی کنگا بوتا گا ہوشاد 0 پوائنٹ گارو بیگوائیں مردمانی کول نے مگا برجائیں نندان کا ریاستی دلاراں وتی گاڑی ہمیں محلوق سرا گوازیں تگاں او آیا چے جہاں زیب نامے یک ورنائی ٹپی بوتا او 14 جنوری جہاں زیب شہید بھی 25 جنوری مشکیا پینڈو کے سومار پاکستان پوجا دیگا 2 مردم ہواریا گیتا لٹکوٹ کو او پدا شہید کتا او آیا چے آدھگے دوئیں ہمراہ یلکنک بوتگاں ہمیں وڑا 4 فروری اللہ داد واحد ماں ہوٹل تربتا تیرگواری کنگو شہید کنگ بوتا بلے دا میں ایک نوجوان نوید حمید 7 دسمبر برگ بھی او یک روچیا گوتا دارگ بھی تو دومی صحبہ شہید کنگ وائی لاش دوڑ دیا بھی مڑاداری احوال کاراں بلوچ یکجہتی ہمیں سرپد بھی کہ زورگرے ریاست پاکستان بلوچ چوکچینی شوربندی تہا مٹو بدلیا اورتا او نوکیں دابا بلوچ پوستگان جنگو کشگائیں او ہمیں عملہ چی زانگ بیت کہ پاکستان بلوچ چوکچینی تہا تیزی آرگائیں ما بلوچ چوکچینی ان نوکیں شوربندی ہلاپا ہیچ وڑا خاموش نبیں او ما بلوچ محلوق کا گوں ہمیں دستبندی کنے کہ وتی مردمانی کوش ہلاپا ہیچ وڑا خاموش مبے ما ہمیں چو خاموش بیں اے ریاست ہمیں چو گیش میں مردمان جنتو شہید کن بلوچ یکجہتی کمیٹی بلوچ پوستگانی جنگو کشگ ہلاپا ما تربتا 9 فروری داں 11 فروری شہید پیدا چوکا 3 روچے یک زہرشانی کیمپے جن او آن لائن مراگش کن ما شہید بوتگیں بلوچ پوستگانی کول و سرجمی کیچے مردمان کو دستبندی کنے کہ ای 3 روچا بیائن کیمپا بہر بزوران او بلوچ پوستگانی کوش ہلاپا توار چیس بکنان کیمپ شمے وانندگانی حفاظت تا کن ادا ریاست یک چیزیں سک فائدہ چیس کنگائیں کہ وقتی یکی بیگوا کنگ بھی میں مردم روڑانی سرا کائیاں بلے وقتی یکی شہید کنگ بھی ماگو خاموشیا آیا قبر کنے او پدا خاموش بے نندے سیرو چے پرسو پاتے ہیں آباد پدا ہیچ خبر دے مانیتے اسی بابتا بعد محلوق سک سیریس بھی کہ ای میں وانندگی نسل زندے مسئلہ ہیں شمع منتوار